Gol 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 gol. Allah. Hello Chetan چونڪي جمعدار جهٽ ڪو ٿو ڳالهايان. اهڙا جهٽ ڪرڻ ۾ سڄي عمر پنهنجي لڏي تي. صاحب فون ته سڌي ڪيو نه. بس ڪر مونکي خبر آهي. Sorry thank you very much. ها سر ها ها سر ها sir yes sir okay sir okay جي سر ها سر ها سر ها اوڪي حاضر حاضر سائين حاضر انشاء الله تان بي فڪر رهو ڪم ٿي ويندو حاضر سائين حاضر اوڪي. چپ او سر توهان کي ناهي. او سائين ڪتا ٽيبل تي انهن کي پري ڪيم توهان کي نه غلطي ٿي وئي. توهان جيئن چوندو اونئين ٿيندو گهٻرايو نه اهڙي ڪا ڳالهه ناهي مان ويٺو آهيان نه سر انشاء الله انشاء الله ڪم بس نه ڪيو حاضر سر حاضر ٺيڪ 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 اوڪي اوڪي ماشاء الله ماشاء الله ماشاء الله ماشاء الله. صاحب خير ته آهي ڪنهن کي فون تي جي سر اوڪي سر چئي رهيا آهيو؟ خير واري ڪٿي آ ايڇ ايل صاحب گولي مارجي فون ئي فون جنهن چيو توهان سڀئي گيدڙي سان ٻڌل آهيو ۽ مان هن هفتي اچي توهان جي خبر ٿو وٺان. گيدڙي سان مليل آهيون. صاحب شايد ايڇ او صاحب کي ڪا غلط رپورٽ ملي آهي. منهنجو نالو به جمعدار جهٽڪو اٿئي، جمعدار جهٽڪو. اصلي اهڙا جهٽڪا هڻندومانس پر نه هڻندومانس. صاحب هي گيدوڙي جو ڪو نه ڪو بندوبست ڪرڻو پوندو ڇو ته هڪ گهر ته ڏائڻ به ٽاريندي آ. گيدوڙو ته پوليس وارن کي به ڪونه ٿو بخشي. سچ ته سپاهي مرچو، پر ڇا ڪجي، اسان جي وس ۾ ته ڪجهه به ناهي، اچي صاحب ته پاڻ ڏسي ته گيدڙو ڪيڏو خطرناڪ آ ۽ هن جو ڪيڏو وڏو ٽولو آ. گيدڙي کي گرفتار ڪرڻ ٻارن جي راند ناهي. بيشڪ صاحب توهان صحيح چئي رهيا آهيو. اچڻ ڏيو وڏي صاحب کي ته خبر پئي گهڻي ويهين سو آ. گول گول.